امزو خاطر بعضی اوقات د منی تربیت اولاد امیر موگه که اولاد را زیاد کسته، زیاد هم که تربیت کنو تکنیکل، که ما نموگم که تکنیکل تربیت اولاد یک موضوع علیحده یه. زیاد بریش فشار نیرو، ای بوگی بیا نماز بخوان، ای بوگی بیا روزه بیگر، تمام روز کسته بوگی دعا بخوان، از یک چیز فارغ شده دیگه دعا، از یک دعا فارغ شده دیگه کتاب، فلان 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 فلان، او بیزار موشه. یک جوان بود، بابیش همیتر بود، یکی از دوستا بود، رفیقا بود، بسیار بریش فشار میورد، فشار آورده بود، ای فرار کد. بس بابیش مر گفت که تو ای را کم ذره کنترل کو. زمان ما طالب علم هم نبودم. یه روزی بنده خدا خانه فلان نفر رشته دارای رفته بود، اونا رفته بود لاهور ماهور چکر زدو، بز ایر گفت تو خانه روش کو. بس زما دی قصه کد گیری از من، گفت بری از من اینقدر بابی مه فشار آورده که ما امشو، او زمان CD میدی نبود، آوردم امشو تنهای خو VCR آوردم، VCR کی بود زمان، کیسټای کټه کټه. تقریبا از شو تا صبح ما هشت فیلم یا پنج شش فیلم ما توخ کدم، فیلم انڈیا. هم پڑاس دیل خو نیم، خو باری خو بور کدم. از بس که بریشی فشار آورده بود. در حال که د بری اولاد خو که تو د سمت دین میری، از خود خو یک مخصوص، از خود خو یک تکست داره، از خود خو مهارت ها داره، از خود خو اصول داره، از خود خو یک شرایط داره. فشار آوردی اول خو استام کده که تو خیال که ما بچه خو درو رست مونم، اولاد خو درو رست مونم، استام اول نفرت از تو مونه، از بابا. موگه یاری گمش کو، چی رنگه تو درو کچی چیزا مونی درو، یعنی امو دلسوزی مونی. موگه یار نه، ای دلسوزی نیه، ای مر درو کس اذیت میده. چون جوان، یک جوان که زندگی مونه، زندگی جوان که اگر خصوصیات شی مو شمو بفهمیم، خصوصیات جوان ایه که جوان همیشه در زندگی تخیل زندگی مونه، یعنی یک خیالاتی، خیال بافی. دمزی چند قم که رفتم، بخیر ای را ویدیوش اپلود کنم، جورم شده که چرا جوانها در زندگی خیالی زندگی مونه، فایده هایش چیه و نقصاناتش چیه. یک جوان تازه که 18 ساله موشه، 15 ساله موشه، او حقایق دنیا را درک نمونه که بابا درک مونه یا پدر مادر درک نمونه. چیکار کنه مادر پدر که این از خیالاتی زندگی بر کنه یا حتی همی خیالاتی زندگی شیر کسته تبدیل کنه به یک فرصت، به یک اپرچونیتی کسته تبدیل کنه. از مو مادر پدرهای مو بیچارگو انشنگ می‌زنه، هیچ خبر نیه. حالا توکلی اولادهای خور کلان کده ریه. گای ډنډه بیگر بیزن شی ره، گای کسته چپلاغ بیزن، گای ټپ کو شی ره، گای بدنمنه بدنمنه قارها شو. او بچه از او بعد که رفت یک بدخوی بچه جور شد، احساس کمتری منی شی آمد. و از او بعد موگه یاری بچه از من چرا احساس کمتریه؟ بری از مو مایه، بس بری ازی او شو هم گفتم دیگه، محمد باقر گفتم، اینجی گفتم، بازو مور گیر فلان ملا، ملایی که لبی سڑک شیشته یا لب لب شیشته، اونا موگه او رم رای دروغ رم میندازه، موگه ای بریش جادو شده، جادو شده. بس بعد 100 روپیه، 200 روپیه می‌گیره، موگه بیا بچه خو اینیر بیدی شویسته بور چند دیر او رست موشه. در حالی که اون نیاز به نفسیات داره، نفسیات از او تو باید بفهمی، اصول از او تو باید بفهمی که بھئی ما بچه خو چطور کسته باید ما تربیت کنم. ما با اول ایتر سوچ می‌کردم که بچه را لاډله باید نکنه زیاد. دیده بعضی هم بچه زیاد لاډله نکو، زیاد ناز ندی. چند کتابا توخ کدم که واقعا لاډله یعنی محبت دوی اولاد آیا واقعا نقصان داره زیاد شی؟ چند کتاب رفت مورد مطالعه کردم، گفت نه. چرا؟ چون که اگر تو اولاد خو محبت ندادی، حالی نه منه ای ما دیگه از منی بیس بور شد دیگه، نار بیل بگم. اگر اولاد خو محبت ندادی، دختر خو محبت ندادی، زیاد توجه نکدی طرف شی، هر روز ټک و ټوک کدی بریشی، ای بچه موره لبی سڑک محبت پیدا مونه. امی محبت های سڑکی که نموشه، دختر و بچه وغیره، بعض اوقات بچه کد بچه تا اینا از خانه محبت ملاو نشده شیره. اگر از خانه اینا محبت ملاو موشد، اولادها را، جوانها را، اینها لبی سڑک نمورفت، محبت پیدا نموکدن. محبت مجازی، محبت چند روزه که اونجا هم دوکه و فریب موخوره بعض اوقات یا ټکراو موشه. لذا ای بنده خدا را ما رفتم کد بابیش گفتم، کد برارش گفتم چرا تو بریزی قدر فشار آوردی تو؟ چرا قدر فشار آوردی که ده یک شو ای پنج فیلم انڈیا باید توخ کنه؟ بعض اوقات دین مو غلط تفسیر مونی، دین غلط توخ مونی، نه از لحاظ نفسیات توخ مونی، نه از لحاظ روانشناسی توخ مونی، نه از لحاظ روایات. حتی بسیار روایات برای تربیت اولاد و برای ازی که باید مو چطور رویه داشته باشی نسبت به مردم، حتی نه فقط بابا نسبت به اولاد خو، حتی یک عالم یا حتی اونایی که مذهبی کارا ره پیش موبره، انجمن است مثال کے طور پر، خود ازا کمیټی مثال کے طور پر موگی، شمو که شمو روبروی موشه مردم، ما چطور برخورد داشته باشم که مردم طرف از ما اٹریکٹ شونه، جذب شونه بایه، دور نکنم ما مردم را زیاد از خود خو. اینا اسکیلز است، اینا مهارت است، باید مو شمو توجه کنیم.